ਸਰਕਾਰ ਦੇ ਜ਼ਹੂਰ ਤਾਜ ਜੀ ਨੂੰ ਅਮਦ ਦਾ ਮੁਸਤਾਕ ਹੈ, ਪਰ ਆਮਦ ਇਮਾਮ ਤੇ ਸਰ ਜ਼ਿਕਰ ਕਰਕੇ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਹੈ। ਸਹੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਬਿਸਮਿਲਲਾਹ ਅਲਾ ਅਮਰ ਹੈ ਨਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਭਾਈ ਜਾਨ ਜ਼ਿਸ਼ਾਨ ਸਹੀ। ਹਮ ਜੋ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈ ਸਾਫ ਕਰਤੇ ਹੈ, ਥੱਕੇ ਨਹੀਂ ਤਾਂ ਤਵੱਜੋ ਦੇ ਤਾਲਿਬਾ ਚਾਰ ਸਤਰਾਂ ਤੋਂ ਜ਼ਿਕਰ ਦਾ ਆਗਾਜ਼। ਹਮ ਜੋ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈ ਸਾਫ ਕਰਤੇ ਹੈ, ਹਾਂ ਮਗਰ ਅਬੂ ਕੇ ਖਿਲਾਫ ਕਰਤੇ ਹੈ। ਜਾਗਣੇ ਨਿਆਜ਼ ਮੌਲਾ, ਹਮ ਜੋ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈ ਸਾਫ ਕਰਤੇ ਹੈ, ਹਾਂ ਮਗਰ ਅਬੂ ਕੇ ਖਿਲਾਫ ਕਰਤੇ ਹੈ। ਆਪਣਾ ਤੋ ਬਸ ਅਕੀਦਾ ਹੈ ਦਰਵੇਸ਼, ਹੁਸੈਨ ਕਾਬਾ ਹੈ ਹਮ ਤਵਾਫ ਕਰਤੇ ਹੈ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਆਬਾਦ ਰਹੋ। ਇੱਕ ਸਲਵਾਤ ਹੱਦੀਆ ਕਰੋ, ਸਾਰੇ ਉੱਚੀ ਪੜੋ ਮੈਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਹੀ ਕੁੜੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਆਵਾਜ਼ ਪੜੀ ਹੀ ਵੇ ਮਗਰ ਦਿਲ 'ਚ ਪੜੀ ਵੇ ਸਲਵਾਤ। ਹਰ ਬੰਦਾ ਹੱਦੀਆ ਕਰੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜੋ ਗਿਆ। ਅਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਮਿਨਸ਼ ਸ਼ੈਤਾਨ ਮਰੀ ਨਹੀਂ ਹੋ ਸਾਰੇ ਹੋ ਗਏ ਚਿਹਰੇ।
پڑھا شاہ زیشان سائیں قبلہ جی
میں راجن پورا لیو اکثر سچینا اللہ جانے او کٹھے کیوں جنہ دے مامے دنا بازی نا میں 14 دفعہ پڑھا کٹھے ماں کٹھے تورے پیو کٹھے چھوڑے مگر بھیراما ہک بے کو بولو نہیں چھوڑا کٹھے ستے کٹھے اٹھے کٹھے اٹھے کٹھے لڑے قبراں کٹھیاں بڑیاں آج بھی قسمت مسیب لے جاوی ون رے قبلہ عباسی صاحب 11 قدم دی شادی وے تھے میں سوچیں دریاں بھی ستے بھی کٹھن پھر اے وقفہ کیوں ہے شاید این واسطے جا چھوڑی نے متن درمیان چاہ کے مار سمجھی ہوئے واہ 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 میں بسم اللہ میں روندا ہوا ہے دا کوئی میں جی آکھاں نقصان ہوئے پتر مسیب انتظار کر دے رہے ماں 12,035 میل دا سفر کر کے لاہور آ سکی میں صدقے جی سائی فرمندن بھی ماں نال جو وعدہ کیتا نے بابا مارا گئے نے کوفے دی سنگلاخ زمین کو ماں غریب دی جھولی سمجھ کے پہ سوتے آخری بند تک ہر بندے ہے نہ کیتی متا بار ہوا رنج تھی بھی ہے ضرور کرے امیر شاہ جی میں آدرانہ اکھ امل کھلی جدا پیو دی لاش گلیاں دی سیر لگ کرے بڑی روحانیت تے بڑی قبولیت تے میرے بھائی دی اللہ توفیقات اضافہ فرماوے جدہ پیو دی لاش گلیاں دی سیر ودی کر دی آئی تڑپ کے اٹھے لب دے ودے ہن بابے کو لب پین قاتلاں کو میں بسم اللہ جنہ ہتھے چ قرآن سونا لگدا ہا مسلمانہ ریشم دیا ڈوریاں چ پابند کر چھوڑے قسمت پیو دے قاتل دے دربار گھیر نہیں ہن آپ انصاف کر کے میں کو دس امیر شاہ اتھے کیا انصاف ملا ہو سی جتھ کرسی عدالت تے جج پیو دا قاتل بیٹھا بولو یار آئے کر کے جواب دے عباس بھائی اتنیا مکانا ملیاں کام سن سید جدہ کھڑے کھڑے چاہ کے تھک پے وقت بہ گئے بہ کے نہ چاہ سکے تو لیٹ گئے پھر اکھاں بند ہو گئیں افاقہ ہویا وکھرے وکھرے زندان میں ڈھیر سارا مضمون چھوڑ دیتے میں کو وقت بھی احساس ہے میں بھی سفر کرنا ہے موسم بھی گرمی دے سال قید لکھ دین با اختلاف روایت ذہن نہیں منیندا حضر سائیں ہک ہوندی روایت ہک ہوندی درایت روایت جڑی راوی چ لکھے درایت کو آکھ ویندے جے کو عقل تسلیم کرے بے شک کتاب وچ موجود ہے جو سال قید مگر دل ایں واسطے نہیں منیندا ماں دور ہووے دشمن دا شہر ہووے سجے کھبے پیو دے قاتل ہووے تے وقت 3.5 سال دا بچہ یا 5.5 سال دا سید شاہ جی کیویں جیندا رہ سکدا بہرحال واللہ عالم اے بات حقیقت تے قیدی بھی عید رات نو ہوئے یا انج آکھاں جدہ پائے تا عید رات آئی جدہ لتھے بولو رات عید دی سیدان دا ویسے پورا کوفہ 77 میلاں تے شہر آباد آ سارا شہر دشمن آ ہک کو خیر خواہ جنہ نائے مشکور دروگا رسول اللہ ہے سیدہ نو کھانا کھوایا بھلا ہونے شاہ
مدینے در ہلایا چھوٹے چھوٹے سیدن دے گوں شاباش میں پہلے آکھے وہ روسی جے کو احساس ہوسی جت بھاولے جا اوہ جلے مشکور ہوندے کھڑے آدھ کھڑے زمانہ تو دشمن نے دن دا سفر کرنا مناسب نہیں کہے توں کشگین کے نہیں کھاونی بھاویں بھکھے رہو سفر رات کرنے کہے کو ذات نہیں دسنی سید چار قدمت ٹورن وت اگوں والے دوویں بہراواں دے قدمت تے دھے پے ہاتھ جوڑ کے ادے مدینے پہنچ بنو تے غازی کو میرے سلام کہے واہ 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 تسا ہاکی ادا کر چھوڑے راجن پور مضافات والے ہو بس اس تو وڈی ستر امیر صاحب کیڑی پران تیرے کہ عزادار کی میں ہے کرے سے موت دے ڈرے ہوئے شہیدانوں کس مات عید دی رات ملک الموت دے گھر کے آئی واہ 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 شالہ ہے قبول شالہ ہے قبول بسم اللہ بلو ہوئے حارث دی گھر والی دا شہدہ نو کھانے کھوے وکھرے وکھرے بستر لا دیتے امت دے ڈرے ہوئے سید رلے سام گئے رات پہلا حصہ وڈے سید خواب ڈٹھے کوثر دا کنارے امام الانبیاء دے ہاتھ وچ کوثر دا جامے سامنے کھڑے زخمی مسلم رسول پہ فرمیندن بیٹا کوثر پی تسا حسین کیویں قدمت شاہ جی ہاتھ لا کے دے نانا کیویں پیواں پتر تسے سلام ہے شالا ہے قبول امتحا کے سونا بول بھائی صدر دا پتر تسے ہیں سید منبر دی قسم ہے رسول فرمیندا ہن تو بھی وعدہ کرے نا تھمی ملے تیرے بچڑے پیچھے تو چپ کر گئے بڑا سید چھوٹے جگا کرے اکھیں بال سمن دی روتی گزر گئی بسم اللہ دیو پہ خیال تو رہا میرے پاس بس قریب تو وین شروع پہ کرے میں ڈیر پڑ گیا اے ملعون ولے گھر حارث بے شمار جتنا انہاں شہداں کو رون دا ثواب ہے اس تو ڈھیر انہاں دے قاتل تے تبرے دا ثواب ہے آکھو چ بے شمار جے مہمان نہ دا حیا نہ کیتا بے شمار دی لعنت سی ملعون ولے گھر بیوی دے تے کھانا ادے قسم چئی وداں جب تک غازی دے بھنے جے نہ مرے ساں بے شمار ظالمہ دے میں کھانا نہ کھا ساں یہ زوجہ دی حیاء لیے اندر یہ غازی دے متھے کیویں لگ سیں آدھے تے کو نہیں پتا سارا دن میں گھوڑا دوڑا اندر ہی ہیں رہوار مر گئے نہیں لگ دے انعام دی لالچ یہ گلہ پی ہوں دیئے کرنا تے سیدہ دے رون دے وینے زوجہ کو ساری کہہ دے میں بھلدا یا ساری حویلی کو بچے رون دے ساری توری جد دی قسم ہے زوجہ دی ہم سائیاں دے اسے بڑھ لکھے آدھے ہم سائیاں دے ہوئے نا انہ دے پیو مائی نے کوئی چپ کرائی ہو گیا انہ دے رومن دے سین دے ہینی یتیم ہینی بے وارث اللہ جانے تو تھکا بیٹھے ہیں ہینی بے وطن چابی دے چرال دے شادی نہ چابی ملی زشان سے نہ چرال ملا پتھر نال ناظر سے اس تالت ہو رہا ہے بے شکر اور میں آدھر آنا بڑے وسوک نال میں بچہ نہیں میں بڑے وسوک نال گل آکھن کو تیار ہاں کہ اے پتھر تالے تے لہن پہ لگ دے سیدہ دے ہاں پہ لگ دے دروازہ کھلے مہمان لب دے بدے بابا کہیں ویلے سجے ہتھ مرے دے کہیں ویلے کھبے راجن پورا لے وچانا خارج دیا تنا سرنا دیا اے اتھا غازی دی بھیڑ کبھی انے دی آئی ہائے قبول و مشاہدی میں جی میں ہاتھ چاہ دائے یتیم نال اٹھ دے آئے پھوڑوان چھوٹے کمرے دے وڈا دے میں تمہار وڈے پھر آپ یوں دچا ہو دے پھوڑوان چھوٹے کمرے دے وڈا دے میں تمہار لکے پھر آپ پھر آپ دچا ہو دے رون دائی کھڑائے تے وہے پر گیا دا کھڑائے یتیم بھی ہمیں تے اسیر بھی آئے
وین دی اجازت ڈھیر پڑ گئی ہک وین دی اجازت ہرا کا دلیاں میں تک لے رہے بھائی جان